ناي علت 16 مقابيت حدش علتاو زيناتات سبورت هاجرنا العالمين إيرترا أو وديدر ميكس ريلي تعواتيتنا حس مدالة كوينا بحفشة وزيت هاجران قنتاتات قدم بشكليتا أب أول أفريكان جيمز كا قبل 54 هاجرات أفريقيا بموهان نجيسا بينام قرماي أبناي كلتم 288 كيلومتر وديدر ميلان وسانريمو تتأميدو وعلو أبزي بدا وديدر كا زكاالو بمتعار مسك قدامو 3 زازيمو إيرشان أتليتات ناي أول أفريكان جيمز وديدراتهم المكياد أكرأتيهم سلام كلكم تخطاتلتي انكو على بزا channel بسلام متاخم لي لومو كموترو نايتوم أب قول كم نبرز ورورو أب عقب كم إيراب زناتورو أجمالك إحبحري قبلات أفريقيا زتوع بخبري نايتوم داك إيرشا حانن زبلوا هجر بهجرا أب زقرو زنبل بلو بانديرا زيناتاتهم حيزا نايتوم عوت مسحوم عوت زدرارم ناي ريدسي كاملس ناي ودوم زغالم كياتاتهم حيزا ناي ملا أفريقيا دبخيل اللغو سنبتكم كدمقا حقوس كتولو بزت زينا ناي كمرا مدلا إيرشا زعبللتو حلف كل هوينا مع سزت راي وعلو ناي بينام أب كلاسيك سانريمو إريك وطرع بيلا كم زازمو أسر زرقسناي أهليتات إيرشا عوض كحسو زقاتو أكرا كل ملو حيزا ما تأكم علقو أبتا ساعتي دقيق يحلفكو قبلك عقود أراي نسخم كأ انقع دحانت أنا حكم لي إذا قدمي مسالي السلامتاي فتيكم ما تكونوا تصفى يقبر حاقوس عندبت قد أما يقبركايو زبل صحفان بيبانيرا أنا خاء بثي بعوضة تريسي كاملس حقوس فنجحيلة بزخ على عهم حيزة إذا قدمي بين كم زمزة جح بلايو تفتيكم ما أب كومنت صحفلي قد سأل بقدمي كجمرة لكم زيناي انبر كان معالتس حانت مسمر قدمي نمزحفي 10 تفيلو زقدر نيرا نخيد بالو نابزينانا قدمي إيقن لايك سبسكرايب نقبرو أي بلوكني بعلهم بز قدمي تحاقسكم غيركم اللي يعلقم نابزينا تاتيك أسقركم سناي مكتتال إيرشا أو وددر ميكس ريلي تعواتيتنا حس مدالة كوينا بحافشاوي وزيد هاجران قنتاتات قدم بشكليتا أب أول أفريكان جيمز كا قبل 54 هاجرات أفريقيا بموهان نجيسا ناي مودات وددر هاجرات قنتا قدم بشكليتا إيرشا أو وددرات قدم بشكليتا أول أفريكان جيمز قدم على 16 مقابل 2024 استقايدة ناي دك أنستيان دك تبعتيون ناي حبار ميكس ريلي وددر نيرو هاجرات قنتا إيرشا قا 3 أقدمتا كاب دك تبعتيون مالت حلقة قنتا مرهاو قدس داويت يمانن نهم زرعين بتوسخي 3 كالوت بلوت أدك أنستيو تقلدمتا مالت آدم داويت سوزانا فساهين برقتي فساهين أسلفت وددر ميكس ريلي دارقا ناب كرونومتر يقراربيو وددرات ملا أفريقيا بعبلالنت إيرشايو بسابزا ناي مودة وددر ناي قدم بزحو دحري إيرشا سعبا هاجرات دوب أفريقيان موريشيس سنين كل تيه اللخل عوتن ون أمونغوزان 3 هاجرات تحاصريو أبزا وددر عبللتي سنبرا هاجرات موروكون الجيران أبزا عمد كندت زخد بقعتها يرأيان إذا مس كل زقات أمانا يتقال دمتي حاندبا تاوي موقر حلوف كبرا زيد فرد هاجرات قانتا إيرشايا إيرشا هاجرنا نزحلفة 4 وددرات بعبلالنت بمودعة نابزا ناي مسا زميت وددر بزيحا تقال دمتاون أبزا حلفة وددراتهم عوض منزا كهالكو سلزقنايو أمناي قدم مسا زميت وددر تزانيميوم تودا ديروم يخون امبر كابوريم أي بغورون سالسيتي بلستغانتا بموهان نحاس مدالة أنتلت إلو مالو فلين نتاي قدم وددر اتوم أب كنتاتاتهم عوض كحفظ زغنايو دك تبعتيان دك أنستين تقلا دمتنا أب حانت غانتا تتقرنفهم بحبرا زكايدوا وددر بموهانايا أبزا وددر كا أجمال كحبحري أسرق موريشيسن دو أفريقان تختيلهم سالساي بلوت درجة حيزم زازيمهم أب تقللا ناي هاجران قنتاتات جن كمتي بغازيت إنياتات غانا كالإيت زواتاتينا زين فلت امبر قداميتس إيرشايا استبهاله كموترو إيرشا رئيسو كلن هاجرات بموهان دميق الله انقو حقوسنا نقولهم توم كبيد هارو رنزقتنا غانا تتاويرم نزعاو زبقونا جغانا تقدمتنا انقو حقوسنا نبلوم أبزي ناي حاموشة معلتات وددر تقدمتي رئيسي كاملس بوزوح مسانا غلات ناي مودا تقدن هارو تتاويرم يوم نزع أريومنا
ደጋጊምና እንቋ ሓጎሰና ሃገራት ጋንታ ቀደም ብሽክሌታ በአር በዋርቅ ዝተዓብለለ መዳልያታት ወኒና ውድድራ በሰላም ዛዚማ ናብ ደገፍ ካልኦት ኤርትራውያን ስፖርተኛታት ክትዋፈርያ ቢንያም ግርማይ ኣብ ናይ 288 ኪሎሜትር ውድድር ሚላኖ ሳንሬሞ ተጸሚዱ ውዒሉ ኣብዚ በዳ ውድድር ከዓ ዝከኣሉ ብምጽዓር ምስ ቀዳሞት 30 ዛዚሙ ቀዳም 16 መጋቢት ሃገረ ኢጣልያ ዝዓበየ ናይ ቅድድም ብሽክሌታ ውድድር ክላሲክ ብምስራዕያ ኣለዉ ዝበሃሉ ብሉጻት ተቀዳደምቲ ዓለም ኣኪባቶም እዚ በሚላኖ ሳንሬሞ ዝብል ስም ዝፍለጥ ዝዓበየ ናይ ክላሲክ ውድድር ክላሲክ ኦፍ ክላሲክስ እንዳተባህለ ይዝጽዋዕ እዚ ውድድር ብዝሽፍኖ ርሕቀት መዳርግቲ የብሉን ተቀዳደምቲ ኣብዚ ውድድር 288 ኪሎሜትር ክሽፍኑ እዮም ዝግደዱ እዚ ናይ 288 ኪሎሜትር ርሕቀት እዚ ይትረፍ ብብሽክሌታ ዘዊርካ ከዛዝሞ ብመኪናውን ዘድክም ርሕቀት እዩ እንተኾነ ተቀዳደምቲ ነዚ ውድድር ናይ ግድን ከዛዝሙ ወይም ዝግደዱ ንክንደዚ ርሕቀት ብብቕዓት ዝዛዝም ኤርትራውን ኣፍሪቃውን ተቀዳዳማይ ምህላው ጥራይ ዓብ ሓበን እዩ ቢንያም ግርማይ ግን ኣብዚ ዕለት ኪሎ ምስትታፍ ዝኸደ ብቕዓት ብምርኣዩ ክሳብ መወዳእታ 6 ኪሎሜትር ስኑ ነኺሱ ተወዳዲሩ ምናልባት እውን እታ ኣብ ውድድር ምዝዛሙ ዝነበረት በዳሂት ዓቕብ እንተዘይተሉ ኒያስፐር ፊሊፕሰን ክዳረግ ዝኽእል ናይ ቅጽበታ ውድድር ተቀዳዳማይ ንሱ እዩ ነይሩ ናብዚ ውድድር ምስ ዝምለስ ንዝበዝሐ ርሕቀት ናይዚ ውድድር 10 ተቀዳደምቲ ካብ ዓባይ ጉጅለ ብምፍላዮም ተጓዒዞም እዞም ዝበዝሑ ንመወዳደሪ ጽርግያ ከም ከብዲ ኢዶም ዝፈልጥዎ ኢጣልያውያን ዘቐምዋ ጉጅለ ኣብ ገለ እዋን ፍልልዮም ክሳብ 2 ደቂቃን 50 ካልኦትን ብምብጻሕም ክጓዓዙ ውዒሎም ክሳብ ውድድር ክዛዘም 10 ኪሎሜትር ዝተርፈውን ኣብ ቅድሚት ብምዃኖም ንዓባይ ጉጅለ ከብዲ ሓቂፋ ከም ትኸይድ ገይሮም ውዒሎም ኣብ መወዳእታ ግን ፖጋቻርን ጋንቱን ብዝገበርዎ ርብርብ ብዓባይ ጉጅለ ተዋህዱ ናብ ቢንያም ምስ ንምለስ ክንዲ ዝተፈነወ መጥቃዕቲ ይፍኖ ቢንያም ግርማይ ስኑ ነኺሱ ምስ ዓባይ ጉጅለ ክጠማጠም ውዒሉ ብፍላይ ኣብቲ ዓቕብ ዝበዝሑ ርሕቀታት ንዝፍጠር ዝነበረ ጋጋት ኣብ ምጽባብ ዓብ ጻዕሪ ይካይዱ ኣብ መወዳእታ ርሕቀት ኣብ ዝነበረ ብትንትን ዓባይ ጉጅለ ካብ ኣሰር ተለዩ ኣብ ቅድሚት ነይሩ ኣብ ጎኑ ከዓ እቲ ካብኡ ዘይፍለይ ያስፐር ፊሊፕሰን ነይሩ ኣብ መወዳእታ ርሕቀት ዝነበረት መጥቃዕቲ ናይ ፖጋቻር ግን ክጸራ ይከኣለን ፖጋቻር ኣብታ ህሞት ከም ኢራቢ ተወንጭፉ እንተኾነ ቫንደርፑል ካሃድም ስለዘይገረፎ ኣብ ኣሰሩ ዝጸንሐ ፊሊፕሰን ኣርኪቡ መፍትኡ ረኺቡ ቢንያም ግርማይ ኣብዚ ዓቐብ እንተዘይድሕር ምስ ብሉጻት 3 ከኣቱ ዝኽእል ተቀዳዳማይ ምኾነ ቢንያም ግርማይ ኣብዚ ዝቐልጠፈ ውድድር ናይ ሚላኖ ሳንሬሞ ኮይኑ ሪከርድ ሰበረ ውድድር 35 ካልኦታት ደንጉዩ መበል 27 ደረጃ ብምሓዝ ውድድሩ ዛዚሙሎ እዛ ናይ ሎሚ ውድድር ንከም በዓል ናትናኤል ተስፋጽዮን ኣማኑኤል ገብረዝጋቢሄርን ትምችእ ዓይነት ውድድር እያ ነይራ እንተኾነ ብዕድል ኣብ ቅጽበታዊ ውድድር ዝበጽሐ ፊሊፕሰን ተዓዊትላ ኣሎ ኤርትራውያን ኣትሌታት ናይ ኦል ኣፍሪካን ጌምስ ውድድራቶም ንምክያድ ኣክራኣትዮም ኣብ ውድድራት መላእ ኣፍሪካ ኣብ ዓውዲ ኣትሌቲክስ ንኤርትራ ወኪሎም ዝወዳደሩ ኣትሌታት ጋና ኣትዮም ኣለዉ እዞም ናይ ኣትሌቲክስ መዓልቲ ክሳብ ዝኣክል ኣብ ኣስመራ ኣብ ልምምድ ጸንሑ ኤርትራውያን ኣትሌታት በዓል ዘርእሰናይ ታደሰ ሒዞምዎም ጸንሑ ናይ ኤርትራ ዓወታት ውድድር ጉያ እግሪ ብምቕጻልዮም ኣብ ጋና ተረኺቦም ዘለዉ ኣብዚ ውድድር ከዓ ኣንጻር ካብ ኬንያ፣ ኡጋንዳ፣ ኢትዮጵያን ካልኦት ሃገራትን ዝመጹ ሃያላት ኣትሌታት ክፋለሙ እዮም ውድድራት ኣትሌቲክስ መላእ ኣፍሪካ ውድድራት ኣትሌቲክስ ዓለሚ እንተተባሃለ ምግናን ኣይኮነን ምክንያቱ እቶም ዝበለጹ ኣትሌታት ናይዛ ፕላኔት ካብ ኣፍሪካ ካኡናኡ ካብ ምብራቅ ኣፍሪካ ዝመጹ ስለዝኾኑ ከምቲ ኤሮጳውያን ዋንጫ ኤሮጳ ንእሽተይ ዋንጫ ዓለሚ ዝብልዎ ውድድራት ኣትሌቲክስ ኣፍሪካ ከዓ ምንኣስ ሻምፒዮን ኣትሌቲክስ ዓለሚ እዩ በዚ ኣጋጣሚ ንኩሎም ኣትሌታትና ዓወት ነምነ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎሚ ዜናና ነዚ ይመስል ብዜናታትና ተሓጊስኩም ክትኮኑ ተስፋ ንገብር ኩሉ ግዜ ኣዝዩ ዝሕጉስ ዜናታት ስፖርት እንተደሊኹም ቻነል ላይኹም ምርጫኹም ሰብስክራይብን ላይክን ዘይገበርኩም ከዓ ኣይትረስዕዎ ብሩኽ መዓልትን ለይትን በብ ዘለናዮ ሰሰናዩ